اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. قیامت جاغی من تسکنانو نچچک یوم الحسرت ان افسوسنا حسرتنا گدپنا گدلوکسیان فوق پیود پیجق. عزیزان جوانان عزیز کن پتایو تا قیامت حسرتنا افسوسیان فوق پیود پی عامل کنیان نچچک چین. قرآن کریم یعنی بعض افراد اس قیامت جگہ حسرت بن زرد زر حکایت بد یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش نز فلان بعنوان دوست نہ رفیق انتخاب مبس بن نظر چانا حسرت نہ افسوس قیامت فوق چپیت پی عامل کنہ خطرناک عامل چک بدکار انکھنی سقپو انکھنی دے افراد کنر رفیق چایت پوکھوں بعنوان رفیق نہ دوست انتخاب بس پارتنر تنگ بہت پو دیوز ہم دنیا انسانی برباد تانچین و ہم آخرت. لذا قرآن اہل بیت حساب کا دوست خوب سین ضرب معیار کو نشست دے حساب کا رفیق انتخاب باید پو زندگیاں لیک سنا ضروری. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.